بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين بسم الله الرحمن الرحيم قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد بسم الله الرحمن الرحيم قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد بسم الله الرحمن الرحيم صل على محمد آل محمد وأجل فرج آل محمد وأواز بلند صلوات عظيم عبادت ہے صلوات اونچی آواز نال پڑھو آو بسم اللہ باو اجازت ہے باو دعا وارث کائنات اور اٹرے قبول فرماوے آمین بھائی جان دا پر خلوص ہے تمام بارواں شہنشاہ اپنی بارگاہ وچ قبول فرماوے آمین مرحومین دے مالک درجات بلند فرماوے آمین حسین بادشاہ تو کو صدا سلامت رکھے آمین بادشاہ دا ظہور ہوے آمین جناب سیدہ دا گھر وسے آمین پاریاں ساری آنکھیں ویکھن سلوات پڑھو میں ذکر پاک شروع کروں قصیدہ پڑھا لمبی مجلس پڑھا جی میں آپ قصیدہ اونچی سلوات پڑھو سارے اعوذ باللہ مقدسہ طاہرۃ المطہرہ عالمۃ العاملہ صدیقۃ الکبریٰ المدفونۃ سرا جنا دفن ہوئی ڈھلی ہوئی رات آئی والمغضوبۃ جہرا سيدة النساء العالمين
خمان کر سلوات ہاتھ رکھ کے زخمی کنا تے دتیے کم سے میں صدا اے نہیں رکھ رکھ دی میرے محتاج نہ کرے